السي علي الحاج يوسف اللي معنا اليوم. نرحب كذلك بفريق جوهرة تيليكوم والسي منير شبشوب اللي معنا اليوم. كذلك نرحب بيان سور بالأسرة العائلية اللي حاضرة معنا. بارك الله فيكم. تعاملكم معنا اليوم رسالة تونس يسلموا كانوا يتابعوا فينا في journée de sensibilisation sur la sécurité et l'armement universitaire. كما نرحب بكل شركائنا nos partenaires مايشير جيودوبيلتي وكذلك نرحب بكل زملائي من تسكير تونس. مرحبا بكم الكل. ودي كذلك نغتنم هذه الفرصه باش نهنيكم بالعام الجديد ونقول لكم ان شاء الله 2020 عام مبارك عليكم وعلى ذويكم وعلى عائلاتكم. ان شاء الله بالتوفيق، ان شاء الله بالصحه والعافيه، وان شاء الله عام مبارك على تونس وعلى بلادنا الحبيبه، وان شاء الله بالازدهار والامن والامان للبلاد. اليوم عام شوفوا 2020 بدات avec des bonnes nouvelles. اليوم كما قال سيولي on annonce le lancement d'une nouvelle marque علامة جديدة. علامة جديدة تشتغل بسيطة في قطاع الاتصالات وهي علامة جوهرة موبيل. وجوهرة موبيل هي علامة إنتاج ولا تولدت بعد شراكة ما بين سيلوبلي بين بعض بعد شراكة إنتاج شراكة بين اتصالات تونس بين جوهرة أفام وبين جوهرة تيليكوم. والخاصية نتاعها اليوم هي اللي يونيك دون سون جونر. أول شراكة ما بين مشغل وما بين قطاع ميديا ولا الأورجان الميدياتيك هي الراديو جوهرة أفام. أول مرة تصير في تونس وجوبونس أسمع قالوا لي أول مرة حتى في أفريقيا ولا العربي. إن شاء الله تكون هي عندها خاصيات بيان سور خاصيات اللي تقرب خاصيات الإذاعة جوهرة أفام، الإذاعة المنطلقة، إذاعة جون التدسبي في المحتوى، إذاعة اللي مرات في السنين الماضية وأنا خاطر باش تكون إذاعة وطنية ومنتشرة بكامل دول الجمهورية، وبالفعل قادرة على أن تكون من الإذاعات البرفورمانس نتاعها في تحسن من عام إلى عام. دونك حتى أنا فرحان بأنه وصلنا مع جوهرة أفام مع جوهرة تيليكوم للاتفاقية ولهذه ولادة هذه العلامة الجديدة اللي هي جوهرة موبايل. نتمناو كل التوفيق لهذا الموضوع الجديد. احنا متأكدين بالسبور بتاع اتصالات تونس لسافوار فير كذلك هو في هذا الميدان وفي العلامات البيضاء بصفة عامة. عندنا خبرة كبيرة نعرفوها خاصة مع المعلومات بلانش باش نقدموا فريمون السبور نيسيسير لجوهرة موبايل باش نشكوا هذا الإطلاق هذه العلامة الجديدة وباش خاصة حرفاء جوهرة موبايل يلقاو الخدمات اللي تساعدهم واللي تلائمهم واللي يكونوا معناها تلائمهم أكثر. نحب نشكر الفرق اللي خدموا على هذا المشروع هذا اللي بدا منذ عدة أشهر. الحق خدموا يavait deux débats. À un certain moment, maintenant, ça passe par des périodes de doute, mais on est allé jusqu'au bout. Si vous dites Tissaha, c'est Amin, c'est Amin, beaucoup de persévérance. وهذا هو الحق ce sont bien sûr les équipes de Musique Télécom. Je fais Madame Marlène tout à l'heure qui présentera le contenu exact des offres, en tout cas et de l'esprit de cette nouvelle marque. Voilà, Inch'Allah, يعطيكم الصحة en tout cas. Inch'Allah موفقين هذا المشروع الجديد وإن شاء الله نشوفكم في نجاحات أخرى وبارك الله فيكم. Merci, c'est Mohamed Fadel Graïm, directeur général, président directeur général de Tunisie Télécom. ونستقبل توا السي علي بن حاج يوسف اللي هو الديريكتور جينيرال دو جوهرة أفام. مرحبا سعيد.
جوست لو 4 اللي جاي قدام مش انا نقل مش ليالي اللي هو يسكن مش جورناليست انا نعاود الحفل اللي يطلق مع شركتين اتصال تونس وجوهرة تيليكوم عرض جديد للهاتف الجوال المسبق الدفع اللي هو جوهرة موبي. ستضع على ذمة منخرطيها محتويات ثرية، محتويات متنوعة، محتويات حضارية في مجالات متعددة، وبعد حين سنسرد عليكم كل هذه المجالات وهذه الاختصاصات وهذا الثراء. وبصفة هذه ستعزز الجوهرة FM تفاعلها وستعزز تواصلها مع مستمعيها، وسيسهم الجوهرة موبي في مزيد توسيع انتشار الإذاعة في كل أنحاء الجمهورية. الجوهرة موبيل سيمكن أيضا المستمعين من دخول عالم الإذاعة وكواليس الإذاعة. الشراكة هذه بين الجوهرة FM واتصالات تونس وجوهرة تيليكوم ستمكننا من امتلاك مصير أحدث استعمالات وسائط الإعلام الجديدة، وهو ما سيسمح بنمو كبير لعدد المنتسبين والمتفاعلين والناشطين على صفحات الشبكات الاجتماعية للجوهرة FM. وفي انتظار الاعتماد على محامل أخرى فإن دعمكم للعلامة الجديدة جوهرة موبيل يشرفنا، وشكرا لكم على حضوركم وعلى دعمكم. Merci Salim Al Youssouf, directeur général de Jawhara FM, بعد تونسي تيليكوم وجوهرة FM. خلينا نستقبلوا مع بعضنا سي امين شعيب. عرفنا الحقيقه قبل بناخذ الكاسكيت، لكن اليوم راح يحضر معنا بالكاسكيت نتاع ديريكتور جينيرال دو جوهرة تيليكوم. مرحبا سي امين. Je tiens tout d'abord à vous remercier tous pour votre présence. Je suis vraiment heureux de vous recevoir avec nos partenaires Tunisie Télécom et Jawhara FM pour le lancement de l'offre Jawhara Mobile. Ce trio a travaillé depuis plusieurs mois à lancer cette offre qui sera une offre, on l'espère et on travaille à ce qu'elle soit distinguée, notamment orientée vers le contenu, parce qu'aujourd'hui Internet est beaucoup orienté vers les applications, vers les contenus exclusifs qui nous permettront de nous rapprocher de la radio, de ses auditeurs, mais aussi de proposer à ses auditeurs plus sur le background et l'arrière-cours de la radio. Au-delà de ça, c'est une offre aussi qu'on va tâcher à distribuer au plus large public de la radio, mais pour toucher aussi d'autres zones qui ne sont pas forcément les premières, mais qui seront aujourd'hui une bonne base à ce que ces auditeurs puissent se rapprocher encore plus de la localité même et du siège de la radio. Nous avons travaillé longtemps sur cette offre, donc j'espère qu'à partir de demain ou à partir de la mise en vente des puces de Jawhara Mobile, vous pourrez profiter de cette offre et de l'intégralité de son contenu, où on va veiller à ce qu'il y ait une roadmap et à chaque fois vous allez découvrir des facettes de cette solution mobile ou de cette offre mobile. Donc je tiens encore à vous remercier tous pour votre présence. Pour Inch'Allah, vous passez une excellente soirée avec nous. Merci à tous. Merci Céline Chouari, directeur général de Jawhara Mobile. Bon, حكينا لكم على جوهرة موبيل، نحكيو عليها نسمعوا بها. يقول قايل شنو هي جوهرة موبيل؟ شنو هو الكونتوني نتاعها؟ نعرفوا أن التوانسة الكل عندهم جينيرالمون لين تليفونيك من عند واحد من تخرج اوبيراتور. يقول قايل علاش باش نشري بلوس جوهرة موبيل؟ علاش باش نعمل بورتابيليتي على جوهرة موبيل؟ شنو هما لي كومبوزون نتاعها؟ شنو هما لي زافونتاج نتاعها؟ علاش جوهرة موبيل؟ هذا الكل باش نعرفوه مع مدام أحلام بوزيد اللي هي ديريكتريس
marketing, B2C de chez Tunisie Télécom. C'est un immense plaisir de partager ce moment fort du lancement de la nouvelle marque Jawhara Mobile. En effet, il m'appelle Sita et aussi Ali, on a travaillé tous pour le lancement de cette nouvelle marque qui est la première en son genre. Je dis bien la première. C'est la première marque en partenariat avec une radio FM, qui n'est pas une radio quand même bien implémentée, établie. C'est la première radio, Sahel. Et en fait, l'idée en soi est venue pour répondre et pour justement accompagner les auditeurs et les fans de Jawhara FM tout au long de leur journée. Autrement dit, on voulait qu'ils vivent et qu'ils partagent et interagissent avec leur radio toute la journée. Comment on va faire ça? Tout d'abord, en termes d'avantages exclusifs, la cible est personnalisée. L'auditeur, le fan de Jawhara FM, quand il va prendre l'offre Jawhara Mobile, il sait très bien que c'est une offre pour lui. Elle est créée pour lui. C'est un avantage déjà en soi. En plus, les numéros accordés à cette nouvelle marque, c'est de la plage 42. Donc on peut très bien les différencier, même s'il y a le portage. Et on sait très bien qu'il y a pas mal de gens, surtout les auditeurs, qui vont opter pour cette nouvelle offre. Un service ou un avantage très important parce qu'on sait bien que tout ce qui est proximité est très important pour les clients, surtout les clients tunisiens, à savoir le service à la clientèle. Donc il y a un numéro dédié à ce service 1277 qui est aussi accessible même d'autres numéros à part l'offre Jawhara Mobile, justement pour permettre aux clients Jawhara Mobile et autres et de savoir les offres et les nouveautés, et pour les gens ou pour les personnes qui veulent s'informer sur l'offre, de voir de quoi il s'agit. Les clients Jawhara Mobile vont pouvoir parler entre eux et tous les numéros, tous les opérateurs à un prix unique et qui est le prix le moins cher sur le marché, ça va 35 000. Next. Encore, et en termes, disons, d'avantages pour cette offre, c'est le contenu riche et varié. Donc, tous les clients Jawhara Mobile vont avoir accès à un portail mobile où ils vont pouvoir visionner et voir tout en avant-première, tout ce qui est clip, interview, musique. Ce service, ce contenu sera aussi traduit sur un menu SSD ou via SMS qui sera lancé très prochainement début février avec un prix préférentiel pour les clients Jawhara Mobile. Next. En plus de ça, et justement à ce partenariat avec Jawhara Télécom, on va lancer des handsets avec de la data gratuite pour tous les nouveaux clients Jawhara Mobile. Et bien sûr, il y aura un ensemble de jeux et de quiz qui vont être lancés dans les prochains jours et semaines dans la programmation de Jawhara FM, et où les clients Jawhara Mobile ils vont avoir accès à des gains que les autres n'auront pas. Tout ça pour vous dire, ce n'est que le début. Ce qu'on voulait faire, et on le sait tous. Maintenant, c'est le client qui impose et qui veut son contenu. Donc, on a commencé avec un contenu basique, je dirais, il est varié, riche, mais c'est un contenu qui va être amélioré, enrichi, en ayant la réponse et en ayant les feedbacks des clients Jawhara Mobile. Donc, les prochaines étapes vont être encore plus exciting, justement parce qu'on va avoir l'application mobile, on va avoir du contenu exclusif Jawhara Mobile pour répondre aux attentes et à ce que c'est les fans de Jawhara FM veulent.
choses à dire par rapport à ça, stay tuned. Voilà. Merci كثيرا على أحلى المزيد directrice exécutive marketing de chez Tunisie Télécom. لقد فكرة على les avantages de l'offre de جوهرة موبيل اللي تبدا إن شاء الله بداية من غدوة الصباح 8 هكا يحلوا دي شوز يفضل 8 تاع الصباح. دونك أبارتيغ 8 تاع الصباح غدوة تكون ديسبونيبل. لا بوس اللي النيميرو تاعها 42 شدوا عندكم 42 إن شاء الله نشوفوكم الناس الكل بالنيميرو تاع 42 avec plein d'avantages باش يكونوا موجودين في الأيامات الجايين لو لون دو سو بارتناريا إن شاء الله. وباش يكونوا استفدنا برشا كادوات وبرشا جوائز et beaucoup d'actions sur les ondes de جوهرة FM. حابين نعطيكم فكره كيف على البلان دو كوميونيكاسيون لا بوبليسيتي باش تكون بالنسبه لجوهرة موبيل كيف باش تكون فما كومباني دافيشاج. الكومباني دافيشاج هذه باش تدوم 10 ايام في الفاز تاعها الاولى بور انستالي ريالمون لا مارك. باش نشوفوا ابارتي من غدوه الصباح كيفاش يكون الافيشاج في مختلف مدن الجمهوريه. دونك باش تلقاو لي بانو ان بو بارتو في لي 24 غوفرنورا جوهرة موبيل من راديو للريزو. هذه هي الكوش الاولى اللي حابينها تكون موجوده. دونك راديو اف ام للريزو اللي باش يعطينا beaucoup d'avantages باش نكلموا بعضنا باش نسمعوا جوهرة اف ام باش ناخذوا اخبار. براتيكمون تو لي سيرفيس اللي نلقاوهم على جوهرة اف ام اليوم تلقاوهم كيف اون باراليل على جوهرة موبيل من الراديو للريزو. وديما فما ريفيرونس ل 1277 اللي هو النيميرو الخاص بالكليون جوهرة موبيل. سي ان نيميرو ديديي نلقاو فيه تو لي سيرفيس تو لي ريبونس ا توت لي كيسيون اللي لازم يكونوا موجودين مع لو بورتاي موبيل ديديي على خاطر اليوم كي ناخذ الكورس تاع جوهرة موبيل gratuitement on peut avoir un accès de portail mobile اللي فيها فكره على les offres فيها فكره على الكونتوني فيها فكره على les packs data فيها فكره على les packs mobile فيها كيف la possibilité de voir toutes les news toute l'actualité كيف حاجه اخرى très importante مادام محتاجه beaucoup d'artistes حاضرين معنا باش يكون فما un contenu exclusif للغايات الجدد الكليبات الجدد نتاع الفنانين en avant première et en exclusivité على البورتاي موبيل نتاع جوهرة موبيل. الكروش الثانيه اللي شرحوها موجوده هي جوهرة موبيل النمرو الجديد en vente chez TT. Donc النمرو الجديد bien sûr le 42. ان شاء الله toute la plage 42 sera dédiée لجوهرة موبيل. Et pour commencer ان شاء الله عندنا 42 message 100 000 و 200 000 هذوما محطوطين à disposition pour commencer وان شاء الله نزيدوا نتواصلوا اكثر. وباش يكون عندنا كيف la troisième accroche بالنسبه للفاز de l'installation de la nouvelle marque جوهرة موبيل. l'affiche اللي هي ثالثه. Donc البوس اللي تعيش في عالم جوهرة مارتين كيف ديما en vente chez TT 1277 50 000 لابيل et جوهرة موبيل دوت نت اللي هو اليوم توا ستعمل عشية اوبيراسيونيل موجود بالنسبه لتوت لي بوس دو جوهرة موبيل gratuitement. On va annoncer un accès gratuit حتى كان ما عندناش un pack data mais نحبكم تشارجيو احنا كمان نشريو ديما لي باك داتا. دونك البوس اللي تعيش مع عالم جوهرة مارتين المره الاولى بيان سور مع الراديو على جوهرة اف ام والمره الثانيه على جوهرة موبيل. Cette phase de lancement باش تكون 10 ايام في l'affichage urbain في تونس. ومن بعد باش نلانسيو une deuxième phase اللي هي réellement la phase اللي باش تستوري le contenu de l'offre عند الكونسوماتور عند les auditeurs عند les clients de Jawhara Mobile et de Tunisie Télécom. Donc la deuxième phase de l'affichage حابين ناخذوا en fait des accroches مربوطين بالعناوين تاع البرامج. لينا 3 émissions phares في l'antenne تاع جوهرة FM. Donc l'émission اسمها l'émission du samedi soir على جوهرة FM مع ماجد بن محمود. دونك بارتاجي على كيف باش بارتاجي الليني نتاعك دونك l'étoile 140 دياز. l'affiche الثانيه بارتاجي على كيف étoile 140 دياز على كيف كما قلنا ياسر البرنامج. l'affiche الثانيه اللي نلقاوها كيف موجوده هي يا سهرني سي اون ايميسيون اللي تتعدى على جوهرة FM من نص الليل لغايه 3 نتاع الصباح فيها اكومبانيمون سورتو يسمعوها لي زيتيديون يسمعوها لي روتي لي تاكسيست الناس اللي تخدم في الليل اتسيتيرا. دونك نصلوا معناتهم كانوا يكونيكتيو اقوى واسرع ريزو 4G. على فكره الريزو 4G لتونيزي تيليكوم في سوسه وفي تونس حسب اطلاع اخر تاسع ساعه اقوى ريزو في تونس هو الريزو هكا ولا اقوى ريزو في تونس هو الريزو اسرع نتاع تونيزي تيليكوم اللي هو زيد الوية على دم التليفون موبيل دو جوهرة FM. مرحبا. اهلا وسهلا بكم يا جماعه. وين التصفيقه الجميله جدا عايشكم لما تصفيقه عالميه اليوم غير عادي. انا فرحانه بكم الوجوه الجميله والوجوه النايره اما
تغش على الناس اللي بتغش عليه غش وليد خالد مش ليس عندي برنامج جدا ليش شو والكيكه المعامله صحيحه وقت على كيفك على عيني وراسي اوكي تصديق على كيف مش كل شيء نحكم عليها سوريس سهرني موت عليها اما سبقني لحظه واحده وينه اقوى برنامج اذاعي مسائي في تونس داخل مقاس حدود الوطن ديكا وينه حسب الله ولا يسمعني تحيه كبيره برشا لزملائنا الكل وديكا ونحب كل الجماعه اللي بعثوني فاللي تكسبوا عبر العشيه كانوا يتعبروا على ديكا موجود دونك بتتكلم في اليسار كان اسمه حقيقه 35 دقيقه مش نورمال 35 دقيقه دقيقه عامل زي ما كنتش سريع استاذ ليه مش كيف مش شويه مش سريع مش كانوا يلا تخيلوا واحد كده سليم عملوا هيك فرحتوا على ساعه ايه اللي بتنام في عرض هكذا الو يا معلوم وين الو ديكا الو دار الخفيف مش عارفه الو استوديو فيا مش عارفه الو هو اصيب على فلوس وخدوش يا خالد تفرج علينا تفرج فيك يا خالد حبيب قلبي اهلا بيك يا خالد خليك شعار جوهر ابو بيل مردين هوا كتينا السنه من بعض تصديق على مردين هوا كتينا وجوهر ابو بيل مبروك بعدوني خالد وبعدوش قالوا لي برا ما مغامره تصير يا اخي كيف العكس وجوه محتاج كيف حضره كبيره ديكا بالبرامج الكل تحيه للانجاز العظيم اللي هو جوهر ابو بيل اللي مش كيما يقولوا بالمصري حتكسر الدنيا في تونس وخارج تونس تصديق يا جماعه يعطيك الصحة ميرسي يعطيك الصحة حنان الشكراني ذكركم ديكا كيف جعفر الجاسي خالد طارق بعدوش حنان الشكراني كل يوم اثنين الموعد يكون من 5 ل 8 باش يكون فما برشا جديد مع الاخر تاع جوهرة مبدعين في ديكا وفما تاني راجل صغير ديكا دور كوتيديان باش يكون ان شاء الله سيغ اونتين دونك تكلم بطريقة بطريقة خاصة بالنسبة للأوفر الجديدة تاع جوهرة مبدعين ونذكر ديما بزوج حاجات 77 مليون جديد ولا كليونتين اي جوهرة مبدعين هذا هو المحتوى المبدع نتاعهم. لذلك شنو يجمع في الدور القدرة في السباق d'affichage urbain, campagne d'affichage urbain بالنسبة للcampagne publicitaire في تونس الكل. C'est une campagne 360 باش تبدا غدوة السباق ما بين d'affichage urbain ما بين راديو ما بين فولي ديجيتال مازال باش يكون فما بداية من اليوم في الليل في campagne على الشاشة التلفزيون التونسية باش تشوفوا بداية من اليوم في الليل لو سبور الخاص بجوهرة مبدعين. On a la première possibilité حاضرة معنا في السنة تتفرجوا معنا على السباق. يلا. Le spot. مش معناها جوهر ولا الموجي يعني الراديو ولا الحركة. ليه؟ معناه باش تولي تتكلم على أقوى الأسبوع. ما تقوليش شو اللي نحكي لي كذا. ليه؟ أنا باش نتكلم أخص في الدقيقة. ما باش نولي كونيكتي بالراديو. لا، أنا صحتنا باش تولي ديما واحد بستوريات. كونيكتي بارتاجي الفيلم الفلاني. تابع كل تيكو سبور إذا تيجي لي فورفي على أسرع ريزو 4G. من الآخر جوهرة مبين تكبر في جوهرة وبنون في العرايم عيش على الجوهرة مالتي. Voilà, هذا هو السبوت نتاع جوهرة مبين. عجبكم ولا؟ هذا في حاجة منه. عاوز تشوفوا مرة نستنسك يلا. مش معناها جوهر